كمي كنيهم كورات تكتلت ذا channel نلومي كونتا ليبيا كمي يمثل زبد أرست حيزنا مسينا لنا كسامود داتا كتكتلوا بتحتنا عند حاتتكم سابسكرايب زي قبركم سابسكرايب تقبروا دقيمة بتحتنا أي حاتت زحلفت شعات عمتات ليبيا كاب عالم مراخب بزحان تفلاي تفلتن كلهم زروا زبلا أبت حجر نزلونا نهدوج أنوات تفعت أمتي قدافي كابتا كاب سلطان استعلي لأوان سلطان أبستفل على أتوقات مسودات سلام حزبي ليبيا هتسانا يتبل قلعة سبيتي أرغوين كوتاس درجة نكلهم ليبيا نيتفعات مدري كويناتهم يعني بقال هايلي كم دلي تزخون الله زعات هايلي كم دلي زشبر زسرق زتفق بتقمي استخاوب بشم هايمانوت إيساب أوي تغوار زفت سملا ناي مدري سيول كوين الله نتهافتم ليبيا يومي بزا أبا حدش زهنة سهنساتات زيكونا بزا أبا زعانوه فحفح زبالها غريو زوري لازلو قدم قولان ستيتي قوا قور إيانت الإلان تتخيد بقيقا كوا هذا زي تنكفاز نبرا يومي أيقوان دول كسب تكالات نينا بوثات كي ترفه مقالتا ويسرق الله هاجر كوين الله نكون القدافي منقستي ديموكراسي زي مقانو مرجع زي كايد مبارو ناس أبرا زي فكد تقامتم أسارو كابز فترو سقاين لعلي قدافي كابتا استقتل اللأوان آتهيزو ليبيا زورة دا سقاي مكارا أو ودا ديروم ايناي كم سحايز زفلت حزبي ليبيا ترهي كوينو قلاب نقدافي نمقتا استقتلو من قدي نحزبي ليبيا نايسك اي سيئول هوات نفهل فريدو موين ايكوان دو حزبي ليبيا قدافي مسمتا تربحت كوينا زبلا زنبرا نيم اراوين هايلتاد استمنى يترف زخاف أشجر عندما تسألن يتأسى لوا باراك أوباما كترفه كابتن سرهم سرها زت تعاسو هذا نجار انتلو قدافي نكون وجد استقاملو عجبابي نتومني عرب نأبزل لألو بعالجب سيفويزيا ترجع إن سرهن كاتيلاني ليبيا جنا حجون أن تكون أو عزلة وكمستقبل ليستوى الدول الأطراف لو مستسلمين ليبيا سلام تركيا إلكان تجاريكا كي ودعها مليسهم كيانتي فترو ليبيا هجي بكلتا منقستات تماقلات تمرحلا اتحاد أبتروبولي زركب بعالمي ودب سدقف منقست خوينو نيبقالو بايتو سراويت زلوو كونكولو ني ليبيا حدا سيسو مريت يقوازر بتقال الميستر فايزر السيراج كمرح كولو اتخال اي منقستخا أبتوبريك زركب كوينو بنالالي حبتا من زخونا دبوب مبراق زواتات بدمر كلتا سيسو زخون بوتا يقوازر أربعة يبايتو أبالات كلو سراويتو بجنرال كليفة خاي مرة جنرال كليفة حفتر ناي سراويت لعلي عزاز بموخان ناي أير بحري كمؤون مدري هايلي أزز كلتيوم منقستاتنا ناي بعلم دقفتي اللوو كلتيوم وتحدروا أما خرتي دقف زهوم ناي دق حالتات بدهرهم كينوم آجوكم يلوين ودب عالم نبت حاجر أتصار كيشيت زاقدو أبتقوارك وإلهي كألن أيقوان دا أبصار مش أكتره بتواقعات النفرتي كي ترفع زدق فوم حاجرات اللو هايلوز تدل على الجنرال حفتر تروبولي نمقوطار كابزوف أوارح أو زيرو لو هزبي ليبيا بسنك زيوج مكراس أي مقبارك أتصالة جنرال حفتر ليبيا كسان السلام زمت على أنا يندابل أبقال سيسلو نمقانو كليفة حفتر من جنرال كليفة حفتر هجي سقان حموشت عامت جيرولو ببو ليبيا كونكولو بدي إخا قبس أبي نايما أكل درجات تمهرت مسودة أو تحضر موكن تمهيرو تمرقين قدافي الوا منقستي أكايدو أبسط أن كديب كولو حفتر كليفة أبال سراويتي زنبرا نابريسا كيدو ناي أزازي سلطانا وسيدي كابريسا مستملسة ناي ليبيا سراويت أبجار زميتو سلزنبرا أزازي سراويت كوينو كمره أبو تمدبا أبجاد كلو زقات أمو كستات نيمز أهوتو أنفات كايرو جاد أبتي وانتي بمفهنك لمن قستت الساقايز نبرت كاي أخلا مبعاس ميدا نايدك حيلتات نبرت بألوا من قستي كابسلت أنستبارر حسين حبرين نتي زعالي وقودني أبين كم بحدش مليسنو عليو رأسا كتم إنجامي توازرا كوناني القدافي كعام أبجاد بليبيا زمرح من قستي كهلو يداليس لزنبرا كان زخونا بغنزة وتعدر نقوبي أوني بمهنقا السلطان كم زهز قبرو حسين حبري نقدافي بتسألو هايلتات بفرنسا كي ترافات حاجيزو نقودين سويو كم بحدش سلطان مس عملسا
ገዳፊ ማራ ስለ ዝሃረቀ ንኩናት ወተሃደራቱ ናብ ዶብ ጫድ አጸገአ ንምዕራባውያን መራሒ ብዙሃን ከም ዝብልዎ ሓቀንተ ኮይኑ ካብ 11,000 ክሳብ 14,000 ዝኣክሉ ሰራዊት ብከሊፋ ሃፍተር እንዳተኣዘዘ ኣብ ሰሜናዊ ግዝኣት ኣዙዛ ኣረደ ሃፍተር ከሊፋ ዝመርሖ ሓይሊ ብኣየርን ከቢድ ብረት ተጠናኺሩ ነበረ ንናይ ጫድ መንግስቲ ፈረንሳን ኣሜሪካ ኣብ ኩኑ ደበላ ፈረንሳን ኣሜሪካ ሚሳኤል ፀረ ታንክ መከላከል ከደላዋ ከላ ጫድ ከዓ ወተሃደራት ኣሰለፈት ኣብቲ እዋን ገዳፊ ዝድግፈን ሃገራት ብምሉእ ከም ጸላይ ብምዕራባውያን ሃገራት ስለ ዝቁፀራን ገዳፊ ብወገኑ ኣሜሪካን ፈረንሳን ኣብ ዝነጣዋሉ ከም ጸላይ ክርኤን ዝተለመደ ባህሪ ነይሩ ናይ ሊብያ ሰራዊት ብዘመናዊ ወተሃደራዊ ኣጥቂ ኣዝዩ ደልዲሉ ስለ ዝነበረ ነታ ርእሰ ከተማ ኣብ ዝሓፀረ እዋን ቋፀረ እንዳበለ ይፍክር ነይሩ ይበሃል ሃፍተር ንበዓሉ ከይተረፈ በቴሌግራም ንገዳፊ ድሕሪ 48 ሰዓታት ኣብ ኢንጃም ኮኔ ክዘረበ ከኢሉ እውን ይበሃል ግና ናይ ሊብያ ሰራዊት ዝተናቐ የጥንሲ ዝበሃል ምስላ ኣብኦም ተፈጸመ ኣብቲ ናይ ሊብያ ወታደር ኣሪዱሉ ዝነበረ ካምፕ ናይ ጫድ ወታደር መፂኡ ኣክበቦም 2 ሰዓት ኣብ ዘይመልእ ግዜ ብዙሕ ዝፍክር ዝነበረ ናይ ሊብያ ሰራዊት ስለ ዝተወግአ ተበታተነ ልዕሊ 200 ዝኣክሉ ታንክታት እቲ ፍርቁ ዝኣክል ከይተሓስየ ክማረክ ከሎ እቲ ካልእ ከዓ ኣነወ ከምኡ ናይ ኩናት መካይን ከበድቲ ብረት ተማረኻ ካብ ፈረንሳ ዝወፅእ ሓበሬታ ከም ዝሕብሮ 100 ዝኾኑ ወተሃደራት ሊብያ 600 ዝኣክሉ ከዓ ተማሪኾም ሃፍተር ዝርከቦም 400 ምሩኻት ተኣስሩ ሊብያ 124 ታንክታታ 3 ናይ ውግእ ሄሊኮፕተር 11 ቦምብ ዝድብሉ ነፈርቲ በዓል 4 ባል ተኳሲ ሚሳኤል ክማረከሉ 140 ታንክታታ 6 ቦምብ ዝድብሉ ነፈርቲ ሓደ ሚግ 21 ተዋገጀት ከም ዝኣነወ ካብ ፈረንሳን ጫድ ዝወፅእ ሓበሬታ ኣብቲ ግዜ ተሓቢሩ ነይሩ ሊብያ ኣብ ግዜ ገዳፊ በኣጿር ውግእ እብለላ እምበር ኣወት ውግእ ዘይቀንዓ እንዳተባሃለ ተመነይራ ቀድሚኡ ምስ ግብፂ ዝገበረት ኩናት ተሳኢራ ኣብ ጫድ ምስ ኣርታሕ ዘይኮነ ኣዛዚ ሰራዊቶም ተማሪኹ ኮሎኔል ገዳፊ ኣብ ጫድ ወላ ሓደ ሰራዊት ይኹን ኣጿር ዝተማረኸ ሰብ የበላን ክብል መግለፂ ሓበ ሓደ እዋን ጋዜጠኛታት ኣብ ዝተኣከብሉ ከሊፋ ሃፍተር ዝበሃል ኣዛዚ ኣለና ዲ ናይ ፖሊስ ኣባል ዲዋላስ እንታይ እንዳበለ ብቴሌቪዥን በዓሉ ንዝለኣኮ ከሊፋ ሃፍተር ከሽከኣለሉ ተረኣየ ሽዑ ከሊፋ ሃፍተር ነዚ ዘረባ ምስ ሰምዐ ተበሳጨወ ማራሓረቐ ብዕሊ ተኣዚዘ ስዕረት ምስ ኣጋጠመና ከመይ ገይሩ ኣይፈልጠቀይና ይብለኒ እንዳበለ ብጣዕሚ ሓዘነ ንከምዚ ዓይነት መራሒ ካብ ምእዛዝ ሞት ይሓይሽ ኢሉ እውን ምስቶም ምስኡ ሓደ ዓይነት ኣቃውማ ዘለዎም ሰባት ብምህባር ንኮሎኔል ገዳፊ ክቃለስ ወሰነ እንደዝኾነ ምስ ሲአይኤን ሓብሪ መንግስቲ ተሰማሚኡ ንገዳፊ መንግስቲ ከዓሊ መደበ ካብታ ዝተኣሰረላ ቤት ማእሰርቲ ድሕሪ 3 ዓመት መፍትሑ ኣንጻር ገዳፊ እውን ደው በለ ምስኡ ተኣሲሮም ንዝነበሩ ብምውዳብ ናይ ሊብያ ተቃዋሚ ሓይሊ ዝብል ውድብ ፈጢሮም ተንቀሳቀሱ ንቁሩብ ግዜን ኣብ ሓደ ቦታታት ሊብያ ወተሃደራዊ ቃልሲ የካየድ ነይሩ ይበሃል ግና እቲ ዝሓሰብ ዕልዋ መንግስቲ ክቀንዖ ኣይከኣለን ድሕሪ ጊዜው ምዕራባውያን ንገዳፊ ዝድግፍሉ ምክንያት እንዳጋጠሞም ነቲ ናይ ምዕላው መንግስቲ ኣጀንዳኦም ንግዚኡ ኣወንዘፎም ንኣብነት ንቶማስ ሳንካራ ከዓሊዎ ኣብ ዝሓሰብሉ እዋን ገዳፊ ናይ ኣሜሪካን ፈረንሳን ሰላይ ተሓጋጋዚ ኾነ ኩሉ ግዜ ፖለቲካ ኣብ ሓደ ኣይቆምን ሎሚ ብጽልኢ መንፈስ ዝረኣያ ዝነበሩ ጽባሕ ከዓ ብፍሉይ ፍቅሪ ስኒት ይቃጸሉ ወይ ከዓ ኣይተንክፈካኒ ዝዓይነቱ ይከባበሩ በዓል ፈረንሳው ናይ ምስ ገዳፊ ዘለዎም ጥቕሚ እንዳመዛዘኑ ርክቦም እንዳመሓሹ ኣብ ዝኸድሉ መጠን ናይ በዓል ሃፍተር ከሊፋ ተደላይ ምዃን ብኡ መጠን ዝወርድን ዝድይብን ኮነ ስለዝኾነ እቶም ተማሪኾም ዝነበሩ ዝደሊ ናብ ኣዱ ክምለስ ከሎ ሃፍተር ከሊፋ ህዊስካ 300 ዝኣክሉ ምሩኻት ዓይኒ ኮሎኔል ገዳፊ ክርኢ ኣይንደልን ስለ ዝበሉ ናብ ኣሜሪካ ተወስዱ ከሊፋ ኣብ ሲአይኤ ቤት ጽሕፈት ርሕቕ ኣብ ዘይኮነ ርሕቀት ቨርጂኒያ ከተማ በሪኡ ን10 ዓመታት ዝኣክል ከም ስደተኛ ጸንሐ ኣብ ኣሜሪካ ጽንሆቱ እንታይ ይሰርሕ ነይሩ ንዝብል ሕቶ ሃፍተር ሲአይኤን ጥራይም ዝምልሶ እንዳበሉ ዝቃወሙ ይነቕፎ እዮም ከሊፋ ሃፍተር ናብ ፖለቲካ ዝተቐልቀለ ኣብ 2011 ኣብ ሊብያ ህዝባዊ ንኣቢ ኣብ ዝተላዕለሉ ግዜ ናይ መሐመድ ገዳፊ ናይ 42 ዓመታት ኣመራርሓ ኣሰልቺና ዝበለ ህዝቢ ሊብያ ብረት ኣልኢሉ ተዋጊኡ ናይ መንግስቲ ለውጢ ንምግባር ኣብ ጥምጥም ከሎ ሃፍተር ካብቲ ዝነበረሉ ኣሜሪካ ናብ ሃገሩ ተቀልቀለ ሓደ ተተንቲ ኣብ ሊብያ ንኣብ ምስተፈጠረ ብሲአይኤ ደገፍ ናብ ሊብያ ከም ዝመፀ ይዛረቡ ንሱን ደገፍቱን ግና ብሲአይኤ ደገፍ ዘይኮነ ብናተይ ፍቃድ ድሌት ንሃገሬን ምህጋዝ ሰዓታቱ ህጅ ስለ ዝኾነ ዝመጻኹ ይብል በቲ ኮይኑ በቲ ሃፍተር ናይ ኮሎኔል ገዳፊ መፈጸምታ ክቃረብ ከሎ ኣብ ቤንጋዚ ይበጽሐ
ኣብቲ እዋን ሊብያ ብዝተፈላለዩ ውድባት ብዝተፈላለዩ ዕጡቋት እንዳተኣዘዘት ነታ ሃገር ተመቃቂሎም ከም ድሌቶም ዝገብርዋ ዝነበረ እዋን ነይሩ እቶም ዕጡቋት ተሓቢሮም ዝተዋግኡ ንገዳፊ ንምውዳቕ እምበር ናይ ሃገሮም ሰላም ሃልዮም ብድሕሪኡ ብሓባር ሓቢሮም ንስለ ሰላም ምዕባለ ነታ ሃገር ንምስራሕ ስርዓት ዘለዎ መንግስቲ ንምትካል ኣይነበረን ስለዝኾነ ብቤንቃዚ ዛንታን ብስሪንካን ብካልእ ቦታታት ብፍላይ ነቲ ናይ ነዳዲ ቦታ ንምቁፃር ነንህዶም ክፋለሙ ተዳለዉ ዝተበታተነ ናይ ሊብያ ሰራዊት ኣካኺቡ ነቶም ዕጡቋት ኣዋሃይዶም ናይ መሰጋገር መንግስቲ እንተተመስረተ እኳ ኣቕሚ ኣይነበሮም ከም ተወሳኹን ኣባላት ናይቲ መሰጋገር መንግስቲ ነንህዶም ዝተኣማመኑ ኣይነበሩን ከሊፋ ሃፍተር ኣብ 2011 ናብ ቤንቃዚ እንተበፅሐ እኳ እቲ ዝተፀበዩ ሓላፍነት ኣይተዋሃቡን ኣክንዲ ግና ንኮሎኔል ገዳፊ ተቃዊሙ ናይ ቤንቃዚ ሰራዊት ዝመርሕ ዝነበረ ዓብደል ናስር ከም ጀነራል ኣዛዚ መደቡ ንከሊፋ ሃፍተር ብሌተናንት ጀነራል ከም ናይ ኣጋር ሰራዊት ኣዛዚ ተመደበ ንኩሎም ዝበፅኦም ክንሱ ትሕት ኢሉ ምምዳቡ ኣብቲ ሰዓት ብዙሕ ኣይሃጎሱን ደገፍቱን ወተሓደራቱን ከም ጀነራል ኣዛዚ ኮይኑ ከም ምደብ እንተደልየ እኳ ናይቲ መሰጋገሪ መንግስቲ ግና ኣይፈቀደን ናይ መሰጋገሪ መንግስቲ ንሃፍተር ስልጣን እንተሂብናይ ደኣ ንኣናውን ኣይገድፈናን ይብሉ ነይሮም እንዳተባሃለ ኣብቲ ግዜ ተዘሪቡ እዩ ሃፍተር ክዛረብ ከሎ ናይ መሰጋገሪ መንግስቲ ሓላፍነት ዘይሃበኒ ምስ ሓደ ካብ ላዕለዋይ ሓላፊ መሰጋገሪ መንግስቲ ዝነበረ ዝኾነ ሙስጠፋ ጀላኒ ናይ ሓሳብ ፍልልይ ስለ ዝነበረ ናይ ክብል ተዛሪቡ እዩ ምክንያቱም ይብል ሃፍተር ጀላኒ መብዛሕትኡ ናይ መሰጋገሪ መንግስቲ ናይ ኣህዋት ሙስሊም ኣባላት ወይ ከዓ ደገፍቲ እዮም ዝነበሩ ወሲኹ ኣነሓ ምትእካ ኣህዋት እስላም ክእለ ኣለዎ ስለ ዝብል ይብል ሃፍተር በቲ ሂዝዎ ዝነበረ ወተሓደራዊ ሓላፍነት ምስ ብዛንታን ዝነበረ ዝተዓጠቐ ሓይሊ ሰራዊት ኮይኑ ንገዳፊ ንምስዋብ ተሓቢሩ ሰሪሑ እዩ ገዳፊ ምስ መተውን ናይ መሰጋገሪ መንግስቲ ምስ ተመስረተ ንሃፍተር ምቹእ ሰዓታት ኣይኮነሉን ኣክረርቲ ኢሰብኣዊ ተግባር ዝፍፅሙ ሙስሊም ዝበሎምን ኣባላት ኣህዋት ሙስሊም ነታ ሃገርና ብዝኸፍአ ህውከት የእትውዋ ስለ ዘለዉ ኣባላት መንግስቲ ክኾኑ የብሎምን ክእገዱ ኣለውን ዝብል ተሪር ግልጽ መርገፂ ሓዘ ሃፍተር ክዛረብ ከሎ እቶም ኢሰብኣዊ ተግባራት ዝፍፅሙ ኣብ ሊብያ ጥራሕ ዘይኮነ ኣብ ካልእ ብዙሕ ቦታታት ተዘርጊሖም ኣለዉ ዕላምኦም ከዓ ምህራድ ምቕታል ሰብ ምግፋእ ምስቃይ ጥራሕ እንተዘይኮይኑ ካልእ ተልእኮ የብሎምን ይብል እዚ ኣባሓልኡ በቲ መሰጋገሪ መንግስቲ ኣይተፈተወሉ እዝን ካልእ መርገፂኡ ምስታ ሃገር ኮንግረስ ክሰማማዕ ኣይከኣለን ከም ተወሳኺ ኮንግረስ እቲ ሃገር ናይ ምርጫ ጊዜኡ ወዲኡ ክንሱ መሊሱ ከናውሒ ምባሉ ሃፍተር ከሊፋ ክቅበሉ ኣይከኣለን ስለዝኾነ ሃፍተር ከሊፋ ወፍሪ ክብሪ ዝብል ውግእ ኣዊጁ ኣብ ተብሪክ መንግስቲ መስሪቱ ቤንቃዚን ከባቢን ተቆፃፂሩ ካብ ትእዛዝ ሃገራዊ መንግስቲ ወፃኢ ምዃኑ ብወግኢ ኣወጀ ካብቲ ግዜ ጀሚሩ ክሳብ ሕጂ መንበሪኡ ኣብ ትሪፖሊ ካብ ዝኾነ ብዓለማዊ ውድብ ዝድገፍ መንግስቲ ኣውጊኦም ዘለዉ ኣብቲ ውግእ ስለ ሰለጠኑ ናይ ሊብያ ክልተ ሲሶ መሬት ተቆፃፂሩ ትሪፖሊ ንምቁፅፃር ዘውፅኦ መደብ ሰራዊት እኳ እንተወፈረ ክሳብ ሕጂ ኣይሰለጠኑ ብዙሕ ኣዋርሕ ተዋጊኦም ትሪፖሊ ክሕዝዋ ኣይከኣሉን ምቁራፅ ተኩሲ ንክገብሩ ሩስያን ጀርመንን ፈተናታት ኣካየደን እዩ ጀነራል ከሊፋ ሃፍተር ሰራዊቱ ምስ ወደበ በዓሉ ብዘውፅኦ መደብ ይምራሕ ካብቲ ዓለማዊ ውድብ ዝድግፎ መንግስቲ ወፃኢ በዓሉ መንግስቲ መስሪቱ በዓሉ ይመርሕ ኣሎ ናይ መንግስቲ ኮፍ መበሊ ኣብ ተብሪክ ገይሩ ብሓብቲ ነዳዲ ትፍለጥ ቤንቃዚ ተቆፃፂሩ ናብ ደቡብ ምብራቅ ክፋል ሊብያ ግዝኣቱ ኣስፋሓፊሑ እዩ ዝተማልአ ናይ ኣየር ባሕሪ ኣጋር ሰራዊቱን ኣብ ትሕቲ ቁፅሮ እዮም ሰራዊቱ ዘመናዊ ናይ ውግእ መሳርሒ ኣጢቆም እዮም ሰዓብቱ ንሊብያ ህውከት ይፈጥሩሎም ኢሎም ቀዳማይ ጸላኢ ሪኦም ዝዋግኦም ነቶም ማራ ኣክራርቲ ኢሰብኣዊ ተግባራት ዝፍጽሙ ዝበሎም እዩ ድሕሪ ኮሎኔል ገዳፊ ሞት ንትሽዓተ ዓመታት ህዝቢ ሊብያ ናይ መከራ መዓዝ ወረዶ ሰላሙ ጠፊኡ ስቃይ መከርኡ ዘርዕዮ ናይ ደገ ወረርቲ ኣቲሞም ኣይኮኑን መንእስያት ሊብያ ብሰላም ወፂኦም ዘይምለስሉ ተኩስን ምቕታልን ናይ መዓልታዊ ናብርኦም ኮይኑ ክረኣዮም ኩሉ ግዜ ወለዲ ብንብኣት ክሕፀቡ ዝገበረ ብናይ ሃይማኖት ፍልልይ ምክንያት ዝተለዓለ ምቅሓር ኣይኮነን برجس ليبيا تأكل بنادي حفتم هاجر هيالن هاجرات كاب تقما تخافلت المكان زت أمن نسقم نسمع ما أتوقع ليبيا أيهجزون إنك كهسب أي كأني جناعتك عندي نيتشجع موقع هارتي بعلم ليبياني ليبيا لأن تسعة همش الميتة كحزبة تكتلت أسلم لايب ولا ده هذا عينة حيوانات تكتلوا ده أمبر حيوانات مخنيات عندها جبركا كملنا نهدم من وقت جنا عيد حنومن نايسوني سلافة تكتلتين ودوات أهوات مسلم بأنصار شريعة بعيسيس بزعم سلوكالوت زبل سيام فللي تمقاقينو نمقتال مخنيات كيروم تحادنا تحدات في وطا قواصر يدلي اتم حيلتات ناتم جزئات يزوم لتوقات حيلتات ودو اب كتمان قد ارنزن قساقس كوينوم مفرنا داديز كون وطاون قواصرو ترعيم
أبترح أزبل قطر كأنا يتكابي قبل جزء يكونوا نتي كابي يوم حدا كم تركبهم مس حدا ودي يوقنوا ويكاب بعلم نبعلم يوم حدا بعلم كم دلائم يكونوا أنت دليل يسرقوا أنت دليل يقتلوا بسدتنا بجزءاتهم زعاتوا أفريقيا أبيان كم جلايو يجزون يشتون ولا حدا من يخاز لهم يلا ليبيا ما نم دات على زلل حجر مكان تعرفه بسرعة مرة حجر مفتاري أتكند ألام يبل جنرال خليفة كزارب كله وتحدر يفتح النتوم مستمرت وصلعتنا طرح كنت كمالو كما مارات خوني ان ابنتنا احوات مسلمان القاعده ايسيس ليبيا تواقعت حيلي بين قازي مكلاكل برغيد ناكرتي وتحدر يفتح يدلي كمزيم زعمسلو صلعتي زررب ايدلني زرربنا باصوار طرح يخون قبل اليوم متكواس عين قارصنا يبل جنرال خليفه حفتر جنرال خليفه حفتر نتوم قند الاما نزغورم ايساوي تغوارا نزفصمو كمون نودب احوات مسلم انداتك على سكداكمو كيليو كابتربولي منغستي تفليو كم منغستي كونو كابزن قساقسل غزيات هيزو بااسوم مزيومن كمزيوم زامسلو حيلتات غيريو نتي مبزحت يوفرتاتو تعاويتو ليو تقناقنتو اوغيدو مبزحت غزات ليبيا تواسيريو هذا جزي مرة أخرتي كابزولهم حيلتات زلعل ناي ندادي مفري بوتا أباريو بعلو تواسيريو بزي تغباراتو ناي تبريك منغستي ناي فيلد مارشال معارك حبو أبزي حج اوان أبيت ناي ندادي مفري بوتاتات أبتهتي جنرال يوم زركو أنصار ودب إسلامي أحوات آيسيس دوم بالوخا كاب غراب تحجرات حيالا هبتامات حجرات دقف نخركب آخيلي وي كاب مستروبولي زلو منغستي كاب زفل علينا دحار أتم كاند دقف تسخونو نتم أحوات مسلم آيسيس يتسألو حجرات عرب إماريس جبس سود عرب أتم كاند دقف تخونا كلوا نيزيم حجرات حاجز بجنزب ترحزت المنا يكونا عرب إمارات بين زايد الجنرال حفتر خليفة من ليبيا قوات سرسلس دلي بقولو دقف يقبري جنزب حاجز ترى زيكونا أنت لا بنفرت استحاجز وتحضر حاجز يجبر لهم قربيت جبس إنتي جنرال كان دقاف كتكون كلا بتواجع سراوي دقاف نيجت حاجز تجبرها سعودة عربية نيجنزب حاجز كم مقبر آية تقطبتن عرب إماريس كاب ليبيا أكيد تجبر النزفت صن مبرات راح زيكونا خال مكنيات اللواء سألاتي تولن حجرات بتروبلي منجست زدق فهم كانني أزن كالن ليبيا نيوكلنا وق زكاير لحجر كتكون كيروم مايم جنرال حفتر فرانسون دقافيت كوين الله أمريكان كم فرانس بقولو آيت برو دا أمبر دقافيتيا روسيا انتقونا مست جنرال تصبو ركبيزا لوا ني جنرال حفتر مرقزن ني منجستو أسرارها زقاو مع حجرات تركين قطرنين قطر ناي ገንዘብ ድጋፍ ምግባር ጥራሕካ አክላ ከም በዓል አልጀዚራ ዝኣመሰለ መራኸቢ ብዙሓናታ ኣብ ልዕሊ ዘይከውን ሕማቕ ፀብፀብ የቅረቡ ኣለዋ ክብል ጀነራል ከሲስወኒ ቱርክን ቀጠርን አልጄሪያን ሃዊስካ ንትሪፖሊ ዘለዎ መንግስቲ ቀንዲ ደገፍቲ ኮና ኮላ ቱርኪ ሰራዊት ናብ ሊብያ ክልእኺ ኣብ ዝበለትሉ እዋን እቲ ኣብ ትሪፖሊ ዘሎ መንግስቲ ኣድናቆቱ ብጽሑፍ ገሊጹ እዩ ጀነራል ሓፍተር ግና ቱርኪ ናብ ሊብያ ወተሃደራዊ ምትእታው ክትገብር ትደሊ ናይ ቀደም ኦቶማን ኢምፓየር ክትመልስ ደለያ እዚ ግና ዝከኣል ኣይኮነን ክብል ጎስጊስ እዩ تركي قطرن زيغاتات كاب مريت ليبيا كوصو عزيزو وانتا تركي زخونه مركبن اغيتو نيري بحاده وغن تركي قطرن بتحدخ عرب امارات سعود عربن نقتلت كدلال كاب زدلو قنيمي ኤርዶጋን ቀድሚ ክልተ ዓመታት ንአብይ ተላኢሉ አረብ ኢማራትስ ንመንግስቲ ክትገልበጥ 3 ቢሊዮን ዶላር ደገፍ ጌራ ኢሉ ስኑና ኪስላ ነይሩ በዓል ሱዑድ ዓረብን ምስ ቀጠር ዘለዎም መፈሕፋሕ ማንም ዝፈልጦ ስለዚ እዚኦም ክልተ ጋንታታት ኣብ ሊብያ ሃይሎም ክፈታተሉ ይደልዩ ንበዓሎም ጥቕሚ ክብሉ ምዕራባውያን ሃይልታቱን እንዳተከታተሉ ተኩስ ደው አብሉ እንዳበሉ ምትሕሳቡን ኣይቋረጹን ቱርኪ ሰራዊተይ ከእተይ ከም ዝበለትሉ ሰዓት ጀነራል ሓፍተር ኣብ ልዕሊ ቱርኪ ጅሃድ ምስ አወጀ أتعرق تكن عرقكم كم بالون عرفون موسكو نبعلا توكسي أقوارسهم كزاراربو تصويعاتنا جنرال حفتر روسيا أم بكبلا أيكلني مقنياتو نزحزو إلاما كم بقى روسيا زعام سلاتة سنة فترتي هاجرات أبكونو دو كبلا سلازلوه روسيا وغنا كاب نتدخل منغستي نحفتر تدقفلو مقنيات علوا أما برا ليبيا كلتا ناي سراويت كامبتات كلوات دليا روسيا أنا فتاويتنا نينوح أوان تاريخا ويزكونا ركبي زلنا نروسيا وين أو هاجرنا نجبرو نجارات كله بأمكات نجيرنا يمينا نتعاملني ناكا كم زحاس وانت خوينو أب كل قدات تردادينينا روسيا أب عالمها بمدرك تتصنق تفتت تخيل هاجرن نأنا بوليتيكا الدقف أو قارس أزيد فلت هاجر يبل جنرال حفتر ببحر واتحد رئيسهم إذن سواري قبلوه أكن الديمقراط كان ممكن واتحد رئيس قمتي كم أمارات إذا آمني بلوه
جنرال خليفة حفتر كساب هجي كبزوح ناي قتلات فتنات أمريتيو كاب كل زخف فتنا جنا منبر جنرال حفتر أبزر كاول مبرا بين كازي كاول جلس عن نفس قتل بزفت سموات كعاتي بومباز عات أطمكينات حساب متعويز نبرة بتمت كعاتي 4 سبات كم تخلو جنرال حفتر جنا بزي والحدا مودعاتي مسكلا دحيني أبت أوان نبين كازي كابز تقاط سروا أمستي مسلم حيلي نمن نقاف تراوار تعوت لا جزينيرو بأير ببحري بأجر استجبر ناي بينك أزيك ألسي نعمس تسراريو كبينك أزي زوج على جزيء روسيا نقلت يوم تقامتي توكسي نخوارسو أسا ما معتم نيرا نتسمم أجنا عيفر رملون نتسمم نختصدق توسخ السمم نخفرارمو نمجوار نيجرمن أنجيلا ميركل يسيراجن جنرال حفتر تسوي أزراري واتو نيرا جنا أتي متأرق أي سلطة أنجيلا ميركل لليبيا كم سوريا كي تخون نتحاجز إلى كنا كمين نزبل حسب مس أردوغان كزرار بيزولت جرمن مس أردوغان تجبرو زرب كأ جنرال حفتر كقبلوا إلكا من حساب الشنت رحم متأرق كم زي سلط مصر آية جنرال حفتر زخون أير جوزو نبتروبولي كي جبر متقع تاهيبيو أو ليبيا زلوا نوتسون كم بحدش كتزيليو نيكلت منغستا سراوي تتقوم قد كم زبليو ليبيا نجر حجو أنت كنا جنا جودي أفلتن حاجلان حجرات بودي ليبيا يتحسسون مكنياتو زل عالمات أننا دار حبتي زلوا ليبيا نتقمو عدلا سلزخونت سلزي بودي ليبيا بأتوهم زكاتلو كالوت كا يوكلنا كنات نكجبرو لليبيا إدلي وين أكدردو معروك زخونة مبزحاتي بزي والتحدر يونيفورم مكران زفتو وعلى حدار أبو حموش تقول هود زخونة جنرال خليفة حفتر نيدق سقفي كتصاويرو حاجرو أفتكون من قدم من متحاز ذكاء أن تكونوا عم مسائي حبيرنا كرئينا كوينو جنا حزبي ليبيا معالتاوي كما عينت أتصقاوي نابرا يحلف قالو نمجمات أيتصقمني نبعالون كسان زي ركبو سدتنيات كأ أب كما يكونتات كم زلو نمجواتن بزه كل العيليني نتوم أو زلو سدتنيات مواعصو يفترلهم أملاك مسوم يكون كم مزازمي ننهد وقع نزيقاتات زربه زي كونا كان تربحت زخونا نيقدوان حيلتات كم زخونا كاب ليبيا سوريا كالوت هاجرات كم مهار نفسو كفسب كزنقو زي بلو أقداسي نقاري نتتدليو نقار كمتسالكا بحاد الناس سنيت كسارح ألاك أمبر نيول كسب رابحات سارح انتو خوينكا تحاقرن حزبن مقلبي أبزير كبكونات كولل كبلا كنبريهم سلام نحزبي عالم يكون نلو ما أنت هيزيز متساقو نزي مسل كسامود أتاكا بتصنحكم سابسكرايب جيركم أبال زا چانل كتكونو بكبري يقدم بكالة حستوك سامر راخب سناي